عرفان صاحب اے وہدا ملیر ءِ ڈی سی مئے گوما موجود ہے۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ باز باز منتوار واجہ تو مارا وہد داتے۔ سر، ما زانگ لوٹی کہ اے وہدا ملیر ءَ جو استے ہار ءَ چہ آماچیں مردم بازیں اتکگاں، ملیر ءِ کیمپس ءِ توکا موجود آں اور شما آئی ءَ جو استے آسراتی بھی دئیگے۔ اے وہدا آیان ءَ چونیں مشکلانی دیمپانی بیگے اور اے وہدا شما چے کمک آیان ءَ دئیگے؟ بچار، اے وہ ایک قومی سانحہ ہے، پورا ایک انٹیریئر سندھ، ایون بلوچستان، مختلف علاقے مخلوق ڈسپلیسڈ انو۔ تو ملیر چونکہ بارڈرنگ ڈسٹرکٹ ہیں، سے صوبہ بلوچستان بھی لگی اور سندھ مختلف کے ہائی ویز ملیر کنیکٹ ما۔ تو یک مزنیں تعدادے مردم کہ اودا کہ ڈسپلیس بوتگ انٹیریئر سندھ و بلوچستان ءَ ملیر آہتگ۔ ایشی حوالے ءَ سندھ حکومت ءَ مئے ہدایت کہ بوتگ، ما مختلفیں کیمپس جوڑ کرتگ اسکولز آنی تہا۔ تقریباً ہنو ملیر ءِ تہا 10 کیمپ ما چلائینگ ءَ ایں۔ ایش تو تقریباً 5000 ءِ قریب ہما مخلوق مختلف علاقے، لاڑکانہ بہ بی، لسبیلہ بہ بی، خیرپور بہ بی، جی۔ یا مختلف دگہ علاقہ ہیں، ہمودا چہ مخلوق ادا آہتگ، ایشانا ما ادا نندارینتگاں۔ او ایشانا مختلفیں کہ مئے سول سوسائٹی ہیں یا کہ این جی اوز ہستاں کہ مخیر حضرات ہیں، ایشانی تعاون ءَ پلس گورنمنٹ ءِ تعاون ءَ ایشانا ما نان ورگ بھی دئیگا ہیں، ایشانا پچ بھی دئیگا ہیں، ایشانا بستر بھی دئیگا ہیں، مختلف ہر چی کہ ضرورت کہ اشیاء ہیں، آ ایشانا پرووائیڈ کنگ بوگ۔ جی، عرفان صاحب، شما جو استے لیبر فلیٹس ءَ لوٹ کتگ، اے زن شمئے کرا اعداد و شمار چیچوکا کہ شما لوٹے کہ لیبر فلیٹس ملیر ءَ جوڑ کنگ بہ بی؟ بچا، اے یک ہنو یک بلائیں مسئلہ اے۔ اے مسئلہ تقریباً یک ماہ، دو ماہ کنٹینیو بی۔ پرچہ یقیناً ظاہر ہے مئے برات کہ شودا پیداک آں، مئے مہمان ہیں، ایشانی سنبھالگ ءِ ذمہ داری مئے وتی ہیں۔ جی۔ تو ہنو منی کرا 5000 مردم آں، ڈسٹرکٹ ایسٹ ءَ تقریباً 6000 مردم آں، کراچی ءِ مختلفیں ڈسٹرکٹ ءَ تقریباً 35 کیمپ لگتگ آں۔ جی۔ زیادہ ملیر ءَ۔ تو ما گورنمنٹ ءَ را چہ ہمے ریکویسٹ کرتگ کہ لیبر فلیٹس مئے کرا ہستاں، آیانی تقریباً 20000 کیپسٹی ہست کہ مئے مردم اودا داشت کناں۔ جی۔ تو بجائے کہ مختلفیں ایریا ءَ ما ایشانا بداراں، ما ہمے سجیسٹ کرتگ گورنمنٹ ءَ را کہ اودا یک جاگہ ءَ ما ایشانا براں، اودا انشاءاللہ بہتر سے بہتر فیسلٹیز ایشانا دئیگ بیت۔ پدا اودا ہاسپٹل بھی اسٹیبلش کناں، اودا ما سیلانیاں چہ ریکویسٹ کناں، کک فوڈ انشاءاللہ دیاں، باقی کہ ہر چیز ضرورت کہ بوت کناں، اودا ما کرتے کناں۔ تو اے ما سجیسٹ کرتا، جی۔ ابھی نوں چاراں باریں گورنمنٹ اس طرح چی فیصلہ کنتے۔ عرفان صاحب، اے وہد ءَ شمئے کرا ملیر ءَ کجام کجام جاگہ چہ اندرون سندھ ءَ چہ مردم اتکگاں؟ بچار، منی کرا نوں زیادہ خیرپور ءَ چہ مردم آہتگاں، دادو ءَ چہ آہتگاں، لاڑکانہ ءَ آہتگاں، کمبر شہداد کوٹ ءَ آہتگاں، ڈسٹرکٹ جعفر آباد ءِ مردم ہستاں، لسبیلہ ءِ یک چیزے علاقہ کہ ہستاں مئے بارڈرنگ وتھ سندھ، آ بھی آہتگاں، پلس ٹٹا بدین ءَ چہ مردم آہتگاں۔ تو مختلفیں ایریا ءَ چہ مخلوق آیاں نا، چونکہ اودا راہ ہنو بند آں۔ تو انفارمیشن ہمرا ہمیں ملگ ءَ تھرو مختلف کہ ڈپٹی کمشنر کہ مزید مردم ملیر آئے گئے ہیں۔ تو یقیناً آیانا ادا کہ آئے گئے ہیں، مئے ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کراچی مئے ذمہ داری ہے کہ مئے ایشانا بداراں۔ ماہی لگی، دو ماہ لگی، تو انشاءاللہ تا وقت کہ اودا ریہیبلیٹیشن پروسیس اسٹارٹ بھی بیتے کہ ایشانا واپس وتی لوگا راہ بدیاں۔ تو مئے ذمہ داری انشاءاللہ، ما وت کوشش کنگا کہ ڈیلی بیسس ہر چی کہ کیمپ جتگ ایشانا وت پرسنلی وزٹ بھی کنگا۔ و کجام بھی مخلوق کہ ہست، مخیر حضرات گوں ایشاں بھی رابطہ ءَ تاں، ہر یک مردمے وتی بساط ءِ مطابق کنٹریبیوٹ کنگ ءَ ایں۔ تو انشاءاللہ تعالی کوشش مئے ہمیش ایں کہ تا وقتی کہ مئے مہمان ہم ایشانا شری و بہتر اندازے ایشانا۔ عرفان صاحب، شما تعلیمی نظام اور صحت ءِ واسطہ انی ایشانی واسطہ چے کنگ ءَ جو اے مردم اتکگ اندرون سندھ ءَ چے، ایشانی واسطہ شما تعلیمی شعبہ اور صحت ءِ شعبہ ءِ حساب ءَ شما چے کار کنگ ءَ؟ اچھا، فی الحال فرسٹ پریورٹی کہ مئے بوتا کہ ایشانا یک جاگہے مئے ملی کہ اودا مننداں۔ پدا سیکنڈ پریورٹی بوتا کہ ایشانا فوڈ بھی مئے ملی۔ اور پلس پدا ایشانا ہرچی کہ ضروریت ہے کہ اشیاء ہیں کہ روزمرہ کے مستم آ مئے ملنا۔ تو الحمدللہ اے چیز ہنو بوتگاں۔ تو بالکل تئی شمئے گپ صحیح ہیں، ہنو مختلفیں کہ اسکولز موجود ہیں، ما کوشش کنگ ءَ یک دو جاگہ بلکہ گلشن حدید ءَ ہما ایریا ءَ کہ این جی اوز تھرو ما ایشانا بیگاہ ءَ گونڈوانی واسطہ کلاسز بھی اسٹارٹ کرتگ۔ تو جی۔ آئی علاوہ ہمیں اسکولانی کہ ٹیچرز منی گپ و رپ جاری، انشاءاللہ ما کوشش کن ہرچی کہ اودا گونڈو ہستاں، ایشانا باقاعدگی ءَ روچا 1 گھنٹہ، 2 گھنٹہ ایشانا کلاس بھی بگرائنا تاکہ ایشانا مزید گرومنگ بھی۔ جی، انی شمارا این جی اوز چہ کچھ کمک رسگ ءَ یا شما وتی حکومتی سطح ءِ سرا کار کنگ ءَ؟ ہر کیمپ ءَ مئے ڈی ایچ او ءِ طرف ءَ کہ ڈاکٹرز آنی ٹیم ءَ ڈیلی بیسس ءَ وزٹس بھی بوگ ءَ، کجام بھی گونڈو اگر بیمار بوگ ءَ تو فری آف کاسٹ آرا پدا ما ڈو کہ ہاسپٹل ہیں اودا شفٹ کنگ ءَ، اودا بالکل مفت اودا آیانا کہ سیریس پیشنٹس اودا علاج بھی بوگ ءَ۔ جی۔ عرفان صاحب، یک سوالے ترا چی جست کنگ لوٹیں، جو شما لیبر فلیٹس جوڑ کنگ ءِ گپا کنگ ءَ، ایشانا لانگ ٹرم ادا دارگ ءَ اے بیت نہ کا، چی کہ آلریڈی کراچی یک پاپولیٹڈ شہرے اور پدا شما اندرون سندھ ءَ چی بھی لیبر فلیٹس ءِ واسطہ اگر شما لوٹ کنے، اے شما نہ سمجھے شما ملیر ءَ اوور کراؤڈڈ کنے، پدا لانگ ٹرم ایشی ءِ اثرات بیاں؟ نہ، نہ، ملیر اچھا، دو چیزاں، ملیر ءَ کہ ہرچی کہ سیلاب زدگان پیداک آں، مئے وتی پالیسی اول ہمے بوتا کہ باز ادا ہستن کہ مخلوق کہ لینڈ گریبرز وغیرہ، بجائے کہ آیانی دستا پکپاں و ملیر ءِ زمینانی سرا قبضہ بکناں، دگہ مخلوق ءِ زمینانی سرا قبضہ بکناں، تو ایشی مقصد اے بوتا کہ ایشاں ما یک جاگہے ءَ ریسٹرکٹ بکناں۔ اودا کہ ما ایشانی چیک اینڈ بیلنس بوت کی و پلس ایشاں ما لانگ ٹرم نہ، شارٹ ٹرم، کہ یک ماہے، دو ماہے سر بداراں، باقی اودا کہ ریہیبلیٹیشن کمپلیٹ بی، انشاءاللہ پدا دوران ما روان دیشتا۔ تو اے پالیسی ایں، بجائے کہ سکیٹرڈ مختلف جاگہ کہ ننداں گڑا ملیر ءِ زمینانی سرا کہ لینڈ گریبر وا قبضہ کت کناں۔ تو آ چیزے دارگ ءِ خاطر ما اے پروپوز کتا۔ باز منتوار۔ عرفان سلام، ڈی سی ملیر مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، گوشی کہ لیبر فلیٹس ءَ اے بیتی کہ جو اندرون سندھ ءَ چہ مہلوک پیداک یا ادا اودا شیٹرڈ بیگ ءَ چہ شہر ءِ توکا بہتری کہ آ یک جاگہ یک کالونی توکا بیت تاکہ ہمودا آیانا صحت ءِ بھی آسراتی بہ ملی، آیانی چکانا وانگ و زانگ ءِ بھی آسراتی بہ ملی اور آیانی جسے لیبر ءِ واسطہ بھی یک طریقہ کارے کشگ بہ بی تاکہ آ ادا مستقل مہ باں، پدا یک وتی وہدے جب وتی پادے سرا اوشتاں، آ واتر وتی اندرون سندھ ءَ واپس شت بکن۔ چونکہ ما زانیں کہ اگر اے درو ہمدا پھیلتا گڑا پدا رندا شنی جستے آلریڈی کراچی یک پاپولیٹڈ جگہ اور ادا آلریڈی اچو کیپیسٹی نیستاں اور آلریڈی اچو کی پرابلمز ہمدے کہ جہمنندہ آیانا استی، انفراسٹرکچر بہ بی، صحت بہ بی، تعلیم بہ بی۔ ادا حالا دیما بریں۔